دلبر سائين جو مريد ٿو سڏائين وري اهڙا ڪم. سبحان الله. هڪڙو فقير پنهنجي ڳالهه ڪري مون کي ڪيفيت پنهنجي پيو ٻڌائي، چيسين مان ذڪر پڇي ويس فقير به ٿي ويس پر پراڻي عادت پراڻي عادت نڪري ويس ڪنهن گناهه جي ڪم جي لاء موٽي آيس پوء اندر مون کي پاڻ پنهنجو پاڻ کي پاڻ ملامت پئي ٿئي، شرم نٿو اچئي، حياء نٿو اچئي، ڪامل مرشد ورتو اٿئي وري اهڙا ڪم ٿو ڪرين. چيائين پوء مان پاڻ کي جٺيون ڪري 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 ويٺو اڪيلو هجان ڪير ڏسڻ وارو ڪونه هجي پاڻ کي پاڻ وري بجا. شرم نٿو اچئي ته دلبر سائين جو ذڪر پڇي مريد ٿي آهي وري اهڙا ڪم ٿو ڪري. اهو ضمير آ اندر ۾. فقيرو الله ڪندو تان جو ضمير ڪونه مئو هوندو. فقيرن جو ضمير زنده هوندو آ. دل توهان کي اندر ضمير توهان کي ٻڌائيندو ته حق ڇا آهي ناحق ڇا آهي. ظلم ڇا آهي، عدل ڇا آهي، خدا جو واسطو اٿو پنهنجي ضمير جو آواز ٻڌجو، ظلم نه ڪجو، ظلم نه ڪجو، ظلم کان پاڻ کي بچائجو، اها واٽ نه وٺجو جيڪا ظالمن واري واٽ آ، عدل واري واٽ وٺو، توهان جي لاء دنيا ۾ به ڀلائي آخرت ۾.